السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن اچ ساری و اگاں انگت تک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی من شمے واستا آرتاں شریں شریں ٹوئیں دوچانی فوٹو۔ تو ویڈیو ءَ را اینڈ تک لازمی بچارے۔ اے دوچیں نوکیں نے۔ ایشی ءِ نام من شری سر نزانگوں، بلے سک شوکیں دوچیں۔ و ایشی علاوہ اے دوچیں نوکیں، نام انت فائیو اسٹار۔ باز خوبصورت دوچیں اور گدے رنگ بھی سک خوبصورت لگگ ءَ۔ ایشی علاوہ اے دوچیں، اے منی خیال ءَ جہاں تک منا اندازہ ایں، اے ما پہلا بھی شمے گما شیئر کتگا۔ اے ٹپا آب اصیل ئیگ ایں۔ مرچی من زانی منی آواز صاف نیائیگ ایں، چی کہ مئے نیمگا سیلاب ءِ آپانی وجہ چہ باز زیادہ تباہی بوتا اور ایشی علاوہ بجلی نیستیں، جنریٹر چاروں طرف چالو آں۔ بس اللہ پاک رحم بکنتیں، وتی دعائانی توکا مارا یاد بکنیں لازمی، پوری بلوچستان ءَ را، بلکہ پورے ملک ءَ را، پوری دنیا ءَ را اللہ تعالیٰ قدرتی آفات و شراں چہ محفوظ بکنتیں۔ اے دوچ ڈاکٹرانی دیوانے، اے گلابی گونڈوانی لیبجاہیں، اے جسکیاں ڈیزائن کتا۔ ایشی علاوہ بھی شریں شریں ٹوئیں دوچانی فوٹو استا، لیکن آئی چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ منی واستا دوستی و محبت ایں۔ اے یک نوکیں دوچیں او بندیکانی رنگ انچوشیں انتی کہ لزنا چو جلوہ مان نیستیں، بلے ہمشی کہ نوکیں نے۔ و ایشی علاوہ اے باز رندا ما شیئر کتا پہلا بھی۔ لاڈوکیں زامات و بانور گفٹ۔ اے دوچے نامیں جسکیانی دیوان۔ گندگ ءَ وا چو وش ایں، بلے ہمشی کہ اچو باز جلوہ مان نی، آ دگہ ٹوئیں دوچانی پیما۔ اے ہم یک نوکیں دوچیں، بزاں ویلے سرا دوتکا تو وش لگگ ءَ ایں۔ اچو بزاں باز خاصیں دوچے نی۔ اے دوچ باز وشیں و ایشی نامیں قائد اعظم مزار۔ اے بھی یک باز بلائیں ٹوئیں دوچے و نوکیں نے۔ اے دوچے نامیں جسک ءِ زید۔ اے یک نوکیں دوچے اور خوبصورت بھی لگگ ءَ وتی جاگہ ءَ۔ و ایشی علاوہ اے بی این پی مینگل، اے سک جلوہ دیگ ءَ، خوبصورت لگگ ءَ۔ اگہ شما غور ءَ چہ بچارے گڑا انچو لگی وپتگیں بانور ءَ را اوشتارینتا۔ آئی نو کمو فنی ایں، لیکن حقیقت ءَ اے دوچ بالکل ہمے ٹائپ ءَ لگیت۔ یا شاید ما کچھ زیادہ ہی غور کتا۔ اور ما ویورزانا معذرت کنگ لوٹیں کہ ما انچو روچ غائب بوتگوں۔ وجہ ہمیشیں یقینی کہ مئے علاقہ ءَ باز زیادہ سیلاب خطرہ ایں، ہمے وجہ چہ ما ویڈیو اپلوڈ کنگ کت نہ کتگوں۔ موبائل ءَ مئے چارج مان نہ بوتا، چیئے کہ انچو زیادہ سہولت موجود نہ بوتا۔ انشاءاللہ دیما ما کوشش کنی کہ ڈیلی بیسس سرا شمے واسطہ ویڈیو اپلوڈ بکنی، تاکہ منی ویورزانا بھی منی نیمگا چہ کوئی شکایت مہ بیتیں۔ اگہ شما یک ہبرے غور کتا، گڑا ما وتی ویڈیوزانی توکا یک جملہ بار بار دہرائینی، نوں منا بگوشے کہ آ جملہ چی ایں۔ منا کمنٹ سیکشن توکا لازمی بگوشے، ما وتی نیکسٹ ویڈیو توکا ایشی مینشن کنی کہ آ جملہ چی ایں انشاءاللہ۔ تو اگہ شما آ برا را نوٹ کتگے تو پلیز منا کمنٹ سیکشن توکا بگوشے کہ کجام جملہ ایں کہ ما وتی ویڈیو توکا دو چہ سے رندا لازمی گوشی۔ مرچی واسطہ ہمینچو، نوں منا اجازت بدیے، دعائانی توکا یاد بکنے۔ Thanks for watching. اللہ حافظ۔